او جمعا جمعا او جمعا ڪاڏي مري وئين؟ سائين اتي ئي پيو گهمان حڪم حڪم حڪم. مينهن لهي پيو آ. ها. مهمانن اچي ڪيو آ ٽڙڪو. ها. هاڻي انهن کي ڪو خالي رشڪو ڪرائي اچ ته هنن کي ساجن سهلو روانا ڪيان ني مان. ٺيڪ آ ٺيڪ آ مان هيئن ويم هيئن آيم. سائين رڪشو خالي هجي پر هڪڙي ڳالهه ٻڌ رڪشو نئون هجي يا پراڻو هجي؟ اڙي بابا نئون هجي يا پراڻو هجي بس رشڪو ڪرائي موٽ. ٺيڪ آ. بڻائي ته صفا سادو آ. ڪهڙي ۾ عذاب ۾ پئجي ويا ڪهڙي ۾ ڦاسي وياسي اسان. سائين ڳالهه ٻڌ رڪشو ٽن ڦيٿن وارو هجي يا چئن ڦيٿن وارو؟ اڙي هوندو ئي ٽن ڦيٿن سان، چئن ڦيٿن سان ڪهڙو رشڪو ٿيندو آ، وارو ڪر جان ڇڏاء مينهن لهي پيو آ. سائين رڪشو نٿو ملي ته اسان رهي ٿا پئون سائين بس. ابا جان ڇڏاء رشڪو ڪرائي هنن کي ڪڍڻ جي ڪر. سائين مهمان پنهنجو نصيب کائيندو آ ڪڍڻ جي ڳالهيون ڇو ٿا ڪيو. ائين ڪيئن رهي ٿا پئون بس. ٻڌ سائين ڳالهه ٻڌ رڪشي ۾ ٽي ٽائر ته هوندا آهن پر چوٿون پويون به ته لڳل هوندو آهي نه ڦيٿو. بابا مدائي ڳالهه رسڪو ڪرايو آ هاڻ چئن وارو هجي ٽن وارو هجي هن کي ڪڍڻ جي ڪيون. بس ويم. وارو ڪر وارو ڪر رات جو ويلو به ڳيچيء ۾ آ. سائين ڳالهه ٻڌ رڪشي ۾ ٽيپ لڳل هجي يا نه هجي؟ ولا ڪهڙي لعنت مان ڦاسي ويم ايل سي ڊي لڳل هجي ته 52 انچ اڙي جيڪا به هجي تون ڪرائي اچ. ڌوڙ پائي رشڪي وارو تون ڪاهه ٿا سائين سائين بس ائين ڪيو توهان اسان جي تڪليف نه ڪيو اسان هتي ئي سمهي ٿا پئون ٿا مينهن ۾ ئي سمهون وڃ بابا جهڙو وڻئي ڪارائي آ جهڙو وڻئي وارو ڪر وارو وارا کڻي هتي ئي سمهيا پيا آهيون با رڪشو اسان جا نصيب اهڙا آهن رڪشو ئي نٿو ملي. سائين ڳالهه ٻڌ، رڪشو هڪ ته نه پر ٽي ٽي ڏٺا پر خالي رڪشو ڪوئي به نه هيو، هر هڪ رڪشي ۾ هڪڙو هڪڙو اڳيون ماڻهو ويٺو هيو. اڙي ڀيڻا لعنتي ان ۾ ته ويٺو هوندو نه ڊائيور به رشڪو هلندو ڪيئن. بس سائين بس اسان سمهون ٿا بس پوء هاڻي. جمعا مان اتي ئي ٿو سمهان. بابا هاڻي تون هيئن ڪر. بس هاڻي رات جي مانيء جو انتظام ڪر ڀاء. پوء ڇا ڪيان سائين رات جي مانيء ۾. بابا تون هي هزار رپيو وٺ ڀئي اڄ کان اڳنا نه ايندو ڪر. اهو سائين تنهنجي ڊيوٽيء کان اسان کي بس ڀلي آ. اهو ڪڙائي وٺي آ ڀاء وڃي ڪري يار تان. بس تون نه ايندو ڪر. هي ڪنهن کي ڏيان. وڃ بس نه ايندو ڪر تون. بس ڪڍي ڇڏ. بس ها بس هل هل. تو ڊيوٽي ڪئي ڏيهه ڏٺو. هي ڪمائيندا هڻي مهمانن جا ٽڙڪا لڳا پيا آهن ڪو رشڪو نٿو ملي تو. هي سمهي پيا رات جو ويلو به منهنجي ڳچيء ۾ هي هي جيڪو آ سو ويو آ رشڪو ڪرڻ ڀيڻا چاپ گوگڙاٽ ڪيندا هاڻ ڄڻ ابي جو گهر اٿن. صبح چانهه به پاپا به دودھ پتي ٻڪريء جو کير به نه پيتو اٿئون گوگڙو گوگڙو ڪيئن ٿو هڻي ڏس. هيڏو جڳ پيتو تون کير جو رات جو ڪهڙي قسم جو بڻا تون آن اهو اڳ ۾ ڪاٿي ڊيوٽي ڪئي اٿئي نه ڪئي اٿئي هل اڃا بيٺو آن هل وڃان ٿو وڙهه نه وڙهه نه هل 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 مڙئي تو جهڙي لعنت مان هزار نڪتو ڪارا بس تو جهڙي نوڪر کان ڀينگ ڀلي آ.